Орусиядагы тажик мигранттар. Биз мусулман болгонубуз үчүн күнөөлүүбүзбү? Коңшу өлкөлөр менен ынтымак жок. Алар менен дос боло албасак, сакал коюп жүрө албасак, мечитте же үйдө намаз окуй албасак, мигрант болуп жүрүп ата-энебиздин жанына бара албасак, барсаң эле армияга алып кетет. Кыскасы, азыр ал мурут гүлдөп турган мезгил. Чек ара бар, жабык. Мөмө жемишти кимге сатабыз? Өзбекстан албайт. Мен 16 жашымдан бери мигрант болуп жүрөм. Үйдө иш жок. Ата-эне мээримин көрбөдүк. Канчага чейин ушинтип жүрө беребиз? Биздин президентти кетиришибиз керек деп күйүп-пышып жатышат. Бул сүйлөп жаткан жигиттин кыскача котормосу. براداف شو در کار نسی این قدر جوانت نظر کن ما نه پدر دیده نه میری مادر دیده نه میری فرزند دیده نه ما قلیم امریکا خاموشه مجده پدر مالا دیده من نفساتی مهاجرم نفساتی با اکنامه سالگی مهاجرم در همینجا من پدر مالا دیدم مادر مالا دیدم زن ندارم تو 20 سالشم من زن ندارم اینو چی زن ندارم بله من میترسم که فکر سنگیر با دو مفت من در مصرم زنی من در اونجا فرزندی من در اونجا من فرزندی شیرین از باید داده از کریکتی بازی کنی ما نمیبینه میرا نمیبینه ای مامایت میفهمی نمیبینه نه پدرم میبینی نه مادرم نه برادر مهری ما از تمام دور شده سر روستارو به مهر شده سر مهر یا جوه کنین یا سرجام شایم بره وطن آباد کنین این خیلی نمیشه این خیلی قدره 2 میلیون دیگوی و دهن آسونه است که 2 میلیون مهاجر داره 6 میلیون اهالی داره نه تاجیکستان فقط موی سفید زنک دختران مانده از کودک ها دیگر همه جوانا در همینجا هستن خیتایی های مثل آمدن در تاجیکستان کار میوان برای چی جوانان شرانده تاجیکستان جای کاری افتن نمیتونن برای چی بیزنس میدای سوداگری تاجیک بیلیاردرهای تاجیک در تاجیکستان کار کردن نمیتونن تجارت کسان پیش بردن نمیتونن برای چی همسایه که شهرنامه بسته نمیتونن رهام و محکمه تو که با همسایه دوست نباشی یا با الله قسم که یکان کار پیش نمیره وقتی ازبکستان رهام و محکم کرده که تجارت رو با سیمون دیگه دولت فروخته نمیتونه گاز محکم کرده است که تو 2006 گاز بود در تاجیکستان این کثافت انسان آمد تمام زمین قاق شد امامانه تا انسان آمد